نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حيدري، نعرہ پير، علماء اهل سنت۔ اولياء الله بيٺا ها۔ منهنجا عزيز دوستو، حضرت ڀٽائي گهوٽ به اتي بيٺو هو۔ ڇا پيو چوي ته مان جهڙي جوتڙي ته به ٻانهي ٻاروچن جي، حجت هو ته پنهون سين مون ڪيئي، هو جا پائن پير ۾، مان تئين جتيء نه جيهي، ڪو وساري ويئي، تن ڪيچن ري ڪيئن رهان. مولا عبداللطيف نه بنائين ها، صوفي ولي نه بنائين ها، معراج واري رات پنهنجي محبوب جي قدمن جي نالين بنائين ها، مان به اچي ان بهاني عرش عظيم لا مڪان ڏسي وڃان ها. حضرت خواجه غلام فريد سائين جي ڳل تي مٽي لڳل هئي، لهي نه پئي. فقيرن پڇيو، سائين هيء مٽي ڪٿان جي آ؟ پاڻ فرمايو، اڪيلي نهين فريد ڪو، اڪيلي نهين فريد ڪو، روح الامين ڪو ڀي هي لگي، ان ڪي قدمون ڪي خاڪ مون پر۔ فرمايون، معراج واري رات الله جي محبوب فرمايو، فريد! جي منهنجا آقا! فرمايون، ويجهو آ. مان ويجهو آيس، براق اڏاڻو هو، پرن جي پريشر تي مٽي لڳي، مون کي به لڳي، جبرئيل کي به لڳي. حضرت بابا مهر علي شاهه کان پڇيوسين، توهان؟ پاڻ فرمايائون، مان به اتي هيس، چن مک بدر لاثاني، مٿي چمڪي لاٽ نوراني، ڪالي زلف تي اک مستاني، مک مور اکين همت ڀريان، مک مور اکين همت ڀريان، سبحان الله ما اجملک ما اڪملک ما احسنک، ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا، مشتاق اکيان ڪٿي جان اڙيان۔ الله جي محبوب جي سواري هلي مسجد اقصيٰ آئي، جتي سوا لک نبي قطارون ڪيو بيٺا ها، منهنجي محبوب جي استقبال ۾ ها، هو اڄ قرب ڪري منهنجي ڏکڙن ۾، منهنجو چنڊ کان سهڻو يار ايندو، قربان وڃان ان رستي تان، جنهن رستي سان قربدار ايندو، کڙي هن منتظر ساري، کڙي هن منتظر ساري، نبي مسجد اقصيٰ وچ، نبي مسجد اقصيٰ وچ، امام الانبياء، امام الانبياء آ گئي، قطاراں مسڪرا پيان، امام الانبياء آ گئي، قطاراں مسڪرا پيان، کلي سڀ ڦول، کلي سڀ ڦول تو ڪليان، هزاراں مسڪرا پيان، هزاراں مسڪرا پيان، محمد مصطفيٰ آئي، بهاراں مسڪرا پيان، کلي سڀ ڦول، کلي سڀ ڦول تو ڪليان، هزاراں مسڪرا پيان، بڙي خوش نصيب the ڏاچي، سواري ڪملي والي the, سواري ڪملي والي the, هلي مان هٿون، هلي مان هٿون جدون ڦڙيان، مهاراں مسڪرا پيان، مهاراں مسڪرا پيان، کلي سڀ ڦول، کلي سڀ ڦول تو ڪليان، هزاراں مسڪرا پيان۔ ملائڪن عرض ڪيو، نبين عرض ڪيو، سهڻا مصلو خالي آ، نماز ٻه رڪعتون پڙهاء ته جتي اوهان جا قدم هجن اتي پنهنجا سر جهڪائي اظهار ڪيون ته نبي آهي پر اسان جهڙو ناهي. منهنجا عزيز دوستو! دنيا وارا مڃي ويا، بشر آهي پر اسان جهڙو ناهي. مسجد اقصيٰ ۾ نبي چوڻ لڳا، نبي آ پر اسان جهڙو ناهي. الله جا محبوب اڳتي هليا، جڏهن آسمانن مان گذريا، سبحان الله! ملائڪ ڏسي حيران ٿي ويا، چوڻ لڳا، نور آهي پر اسان جهڙو ناهي. اسان جهڙو ناهي. سڀ پيا چون مصطفيٰ شان اوهان جو شاهي آ. اڄ تائين اهڙي رب تو جهڙي، اڄ تائين اهڙي رب تو جهڙي تصوير نه ڪنهن جي ٺاهي آ. مصطفيٰ شان اوهان جو شاهي آ. مصطفيٰ شان اوهان جو شاهي آ. بشر مڃيو، نبي مڃيو، نوري ملائڪن مڃيو، باقي جبرئيل رهجي ويو. جبرئيل سائين سان گڏ آ. وڃي ويندي ويندي جڏهن منهنجا پيارا مسلمان ڀائرو سدرة المنتهيٰ تي پهتا، نوري نورين جو سردار حضرت جبرئيل رڪجي ويو، آمنه جي لال پوئتي نهاريو، فرمايو جبرئيل هي ڇا؟ چون در دوستي مخلصم يافتي، انانم ز صحبت را تافتي. جبرئيل دوست کي دوستي ۾ سچو لهبو آ، توڙ نڀائبو آ، اڳتي هل. عرض ڪئي منهنجا آقا مان جبرئيل جي حد ختم ٿي، منهنجا پر جواب ڏئي ويا، هي صرف منهنجي حد ناهي بلڪه سدرا کان هيٺ وارن جي حد آ، هتان ڪو اڳتي ڪونه ويندو آ، اڳتي وارو هيٺ ڪونه ايندو آ، سهڻا منهنجي حد ختم ٿي، توهان جي حد الله ڄاڻي. مديني جي سائين فرمايو، جبرئيل جتي تنهنجي حد ختم ٿي اتان آمنه جي لال جي حد شروع آ. جبرئيل عرض ڪيو، جبرئيل امين بولي، سدرا ڪي مڪين بولي، جبرئيل امين بولي، سدرا ڪي مڪين بولي، سدرا ڪي مڪين بولي، آپ سا نهين ديکا، لاکون ۾ هزارون ۾ ڪيون چاند ۾ کوئي هو، الجهي هو ستارون ۾، الجهي هو ستارون ۾، آقا ڪو ميري ڍونڍو، قرآن ڪي پارون ۾، قرآن ڪي پارون ۾. الله جي محبوب فرمايو، جبرائيل جي آقا فرمايو، ياد ڪر جڏهن اسان جو ڏاڏو وڏو ابراهيم عليه السلام ڪافر آڙا ڏي وٺي پي ويا، تو بار بار چيو ابراهيم ڪو ڪم ڪار هجي ٻڌاء، مان ات وڃي ٿو سگهان جتي ڪو به نٿو وڃي سگهي، مگر منهنجي ڏاڏي توکي جواب ڏنو جبرائيل منهنجو ڪم آهي پر تو ۾ ناهي، منهنجو ڪم آ رب ڪريم ۾. جبرائيل توکي جبرائيل چيو، ابراهيم خليل الله پوء پنهنجي رب کي چئو. ابراهيم عليه السلام فرمايا، چوان ڇا جڏهن يار کي خبر آ، جڏهن يار کي خبر آ ته يار وڃي پيو آڙا ڏي ته پوء ٻڌائڻ جي ڪهڙي ضرورت آ، ٻڌائبو ان کي آ جيڪي بي خبر هوندا. منهنجي يار کي خبر آ. جبرائيل جي جي مرضي آ ڀلي آزمائي. جبرائيل منهنجي ڏاڏا توکي ڪم ڪار ڪونه ٻڌايو پر تنهنجي پڇڻ جي جيڪا مهرباني احسان آ اڄ لاهي ٿو ڇڏيان. جبرائيل تنهنجو ڪم ڪار هجي مون کي ٻڌاء مان ات پيو وڃان جت تون به نٿو وڃي سگهين. جبرائيل عرض ڪيو، منهنجا محبوب منهنجو ڪم آهي. سائين فرمايو، ڪهڙو؟ عرض ڪيس، سهڻا جڏهن الله جي بارگاهه ۾ وڃو ته رب ڪريم کان پڇيو اچجو، اجازت وٺجو ته جبرائيل جي مرضي آ ته قيامت جي ڏهاڙي پل صراط واري پل جيڪا سڄي جهنم جي مٿان اڏيل آ، وار کان سنهي تلوار جي ڌار کان تکي آ، مديني جي مير جي امت اتان گذري، پار ڪري جنت ۾ ويندي، الله اجازت ڏي ته منهنجا محبوب توکي پنهنجي امت پياري آ، مان تنهنجي پياري امت جي لا پل صراط تي پر وڇايان جو تنهنجي امت منهنجي پرن تي چڙهي پوء وڃي جنت منجھ. الله جا محبوب جڏهن معراج تي ويا، رب کان پڇيو مولا جبرئيل جي اها خواهش آ، الله جي الله پاڪ فرمايو منهنجا محبوب جبرئيل کي چئو توکي اجازت آ پر عام جي لا نه، من احبک وصحبک جيڪي منهنجي محبوب جا صحبتي، منهنجا محبوب جا غلام آهن انهن جي لا پر وڇائي ته منهنجي مصطفيٰ جا عاشق غلام تنهنجي پرن تي پير ڏئي بهشت ۾ داخل ٿين. الله جا محبوب فرمائن ٿا، سدرة المنتهيٰ کان پوء 80,000 پردا، هر پردي کان ٻئي پردي تائين 80,000 سال جو پنڌ هو. اهو سڄو پنڌ مان طئي ڪيو. جڏهن الله جي عرش عظيم کي مان ويجهو ويس، الله پاڪ فرمايو، ادنو مني، منهنجا مهمان ذي وقار مهمان ويجهو آ. محمد عرش پر پهچي تو رب ني يون فرمايا. محمد عرش پر پهچي تو رب ني يون فرمايا. چلي ڀي آئو اپني گهر ۾ شرمايا نهين ڪرتي. چلي ڀي آئو اپني گهر ۾ شرمايا نهين ڪرتي. الله جا محبوب فرمائن ٿا، مان جڏهن عرش جي ويجهو آيس، مون پنهنجو نالي نو لاٿو، مون کي طور سينا جبل ياد آيو ته موسيٰ ڪليم الله طور تي نالي نو لاٿو، رب جو هي ته الله جو عرش آ. مان جو پنهنجي نالين هڪڙي لاٿي، عرش مان روئڻ جو آواز آيو. عرش چوڻ لڳو، يا حبيبي، يا حبيب الله، سهڻا مون کي پنهنجي شرف کان محروم نه ڪر، نالين نه لا، نالين سميت مٿي آ. مان دعائون گهرندو آهيان، رب! اهو ڏينهن ڪڏهن ايندو جڏهن تنهنجو محبوب پنهنجون نالينون پائي منهنجي مٿان بيهندا. مان نالين سميت هيس. آواز آيو، فڪان قاب قوسين. ايترو ويجهو جو. ٻن ڀرن جو فاصلو. هوڏانهن وري ٻي معنيٰ ظاهر ٿئي ٿي ڪمان ۽ ڀرن کي به چوندا آهن هي به ڪمان جي مثل آهن. ٻه ڪمان، ٻه ڪمان يا ان کان به زياده ويجهڙو. ڪمان جو مثال محبوب اڏي ڪري ڏنو جو عرب ۾ رواج هو ته ٻه قبيلا پاڻ ۾ وڙهندا ها پوء جڏهن ٺاهه ٿيندو هو ته عوام ٺاهه ڪونه ڪندي هئي. صرف ٻه سردار ڇا ڪندا؟ ٻنهي قومن جا سردار. سردار ڇا ڪندا؟ هي به هڪڙو سردار به ڪمان کڻي ايندو، هڪڙي ڪمان، ٻيو به ڪمان، پوء ڪمان ڪمان سان ملائيندا هئا، ملائيندا هئا، پوء ڇا چوندا هئا ٻئي سردار؟ ادا تون منهنجو مان تنهنجو. جيڪو تنهنجو دشمن سو منهنجو دشمن، جيڪو منهنجو سڄڻ تنهنجو سڄڻ، جيڪو تنهنجو خير خواهه مان ان جو خير خواهه، اڄ کان پوء پاڻ هڪ آهيون. الله سائين عرب جي دستور کي مد نظر رکي فرمايو، فڪان قاب قوسين. ڪيو سائين ني آئون عدنان.